جستی گالی بیت سرحالی۔ گوانک، کلو یا سوتے الہان۔ مندا بگر داں بل نگور۔ پلیں بلیدہ یا کیلکور۔ بالگتر گوں پنجگورا۔ گورکوپا تا شادی کور۔ پسنیا چہ اورماڑا، دشت منی، کڈان منی۔ کوہ زیدیں کوہکا۔ شمے برمشے توار۔ مراگش شنگ و تالان۔ برمش۔ جارچین قدیر واحد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں۔ شما ہر جاہ ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توار ءِ دلگوش ءَ، شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ اے دیوان پہ شما سمبھائینتگ و ہڈ داتگ مئے پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءَ و منی دیم پہ دیم نندوک و مئے تکنیکی کمکار و مئے مروچیگیں کپٹن جاوید صالح بلوچ انت۔ و ہمے رنگ و ہمے دابا مزنیں شنگکاری ءَ ہم مارا شنگ و تالان کنوک انت، سراج الحق، وسیم اکرم، ثاقب لال، مشتاق حمید، محمد الیاس و مراد علی مہر گوں وتی ہمراہاں۔ و مئے ڈپٹی کنٹرولر مزنیں شنگکاری ءَ بزاں MW 981 ءِ سرا، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا، ابرار حسین درازی، ہمے رنگ و ہمے دابا ادا مئے انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت و سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مہرداریں گوشداروکاں، بلوچ ءَ گوشتا کہ دیولی نر پہ کڈناں ایر ماد نہ باں۔ دیولی نر پہ کڈناں ایر ماد نہ باں۔ و ہمے رنگا دیولی نر پہ کڈناں پیوست نہ باں۔ ہاں؟ دیولی نر پہ کڈناں پیوست نہ باں۔ و سستگیں رود پہ تکہاں، سستگیں رود پہ تکہاں پیوست نہ باں، بلکنا دیولی نر پہ کڈناں ایرماد نہ باں، و سستگیں رود پہ تکہاں یا دکہاں پیوست نہ باں۔ و ہمے رنگا پہ مودگا ڈمبانی شریدار ہست نہ باں۔ تو ستر بگریوے، قبر ءِ تہ ءَ مردگ پہ مودگا دوار زندگ نہ بیتیں۔ ہمے رنگا تیگ بے جوہریں پہ کڈناں، تیگ بے جوہریں پہ سجگاں، تیگ بے جوہریں پہ سجگاں آبدار نہ بنت۔ نوں تیگ گوشاں زہمارا، زہم ستر کہ استیں، تو آئی ءَ را آپ بدے، آ کہ بے جوہریں، جوہردار نہ بیتیں، گڑا آ کارا نیتیں، آ تیز نہ بیتیں۔ نوں اے بتل ءِ گوشگ ءِ مقصد مول و مراد اش انت کہ یک چیزے کہ ہراب انت، آ چیز کہ رد انت، تو آ چیزا را ما کارمرز ستر بگوشیں، اگر یہ چکے ہراب انت، نشہ ءِ سلگت و سلکاری ءِ آماچ انت، گڑا آ ہم دوار ما ستر آئی ءَ را بگوشاں شر نہ بیت۔ آئی ءِ مثال ہما کچک ءِ لٹک ءَ، انچو کہ کچک ءِ لٹک چوٹیں تو آئی ءَ را پیپا بکن صداں سال، بلے آ نہ بیتیں۔ دیولی نر یک نریں ساہدارے کہ آ رامگ نہ بی۔ او انچو کہ پسے گا ما گوشن کہ پسے ذاتی پاچن دگری، بز دگری، ہمے رنگا اے یک ساہدارے، بلے آ نریں ساہدارے۔ ایشی ءَ را تو ستر بدارے رامگ نہ بی، یلہ دو۔ نوں پمشکا اے بتل بلوچاں گوشتا۔ خیر، بلائی ءَ بگر ایشی ءَ کہ ما لہتیں گوہریں دانک گوشیں۔ در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ گوشتن ایں کہ نیزگار و بزگراں ورگ بوارینیت و ہرچ مسلمان ءَ را سلام بکنیت و توری گوں تو آئی ءِ پجاروکی ہستیں یا کہ نیست انت۔ نوں ہمے رنگا واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ دگہ یک گوشتنے کہ آ یک جاہے پرمان کنت و گوشیت کہ وہدے کہ شمئے چک 7 سال ءِ عمرا کہ سر بیتیں و رسیتیں، گڑا آہرا نماز وانگ ءِ سوجا بدیت۔ وہدے کہ چک 10 سال ءَ کہ رسیتیں، اگن نمازے نہ ونت، گڑا پہ لٹ و ہکل نمازا روانش بدیت۔ و ہمے دابا در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ دگہ یک فرمانے کنت کہ من شمارا جہنمیانی بابتا مگوشاں۔ ہرچ ترندیں مزاج و بد لسان و تکبر کنوک جہنمی گوشگ بیتیں۔ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ وتی زندگی توکا یک انچیں ردی یے کتا تو آئی سرا پشتائینگا یا پسٹائینتا یا کہ نوکی ترا پشتاوا بوتا یا کہ ترا نہ بوتا تو اشی کہ من کار کتا تو شر کتا بلے۔ سر، ما ردی سک باز کرتا، ما نہ ونتا، وانوکیں مردم نہ بوتگاں، اے ہم یک ردی ہے نا؟ بالکل، اے ٹوہیں ردی ہے، نیکہ گونڈے۔ جی، جی۔ باقی پدا دگہ ہم ردی پاکستانی کرتا، ہنو بھی پدا بھی ردی انسان لازم کنت نا۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ ردی انچیں چیز کہ انسان لازم غلطی ردی کنت، بلے گندے ردی ہمیش کہ مطلب ہما وتی چکا ہنو الحمدللہ وانند رہے۔ جی، جی، شر۔ ساری ہما ٹائم بوتگاں، بلے اما نہ ونتا، چے فائدہ کہ اما رد بوتگاں نا۔ بالکل، بالکل، بالکل صحیح گوشے۔ اور ردیانی ازالہ ہم کنگ بیتی۔ انچی ردی تو کتا کہ تو سرپد بوتے کہ ردی نہیں، بلے تو اے کارا کتا پہ نزانتکاری۔ جی، یہ ڈول بھی ہم بوت کرتا نا جی۔ کہ مطلب من زندہ من یہ زانتا کہ یہ کار خراب بھی، بلے پدا بھی من کرتا۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے کار شما زانتا کہ حرام ہے، بلے پدا ہم کتا، بلے اے ردی ہما نازانتی بوتا، ہما گونڈوئی و گوگائی بوتا، پمشکا شما اے ردی شما گما بوتا۔ اور ردی یار شما چون گندے چاگردے توکا کہ ردی کنوکیں مردم، آئی شما چون گندے چاگردے تہا، سوسائٹی تہا؟ ردی مردم مطلب ایش کہ آ مردم کہ ردی باید مرچی باندا الحمدللہ ہر کا تعلیم والا ہے، ہر کا مطلب زانتکار ہے، ردی کا مکنا۔ بلے۔ پدا بھی ردی کنا۔ بلے پدا ہم کننت۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، مرچی ما جست کنگ لوٹیں کہ تو تئی پتینکاں چے ماں، تو چے گوشگ لوٹے دیوانے تہا؟ منی سر پتینکاں اولی من ترا سلام دیں، ترا لک لک سلام رسی۔ جی، وعلیکم السلام۔ باقی منی اشکنوک چکا کہ ہستاں، آوانا ہم سلام برسیت۔ جی، جی۔ بلے ناکو سبزل توارا یک سوتے ہم بہ بیت۔ ٹھیک ہے، کجام سوت بہ بیت؟ من دلا داراں، دل و منا نیلیت، بلے دل منا سبزیں ترانگاں گیجیت۔ مشکت ءِ کوہ و کنڈگے باز انت، کوہ مان باتاں منی جانی ناراض انت۔ باز۔ من دلا داراں، دل منا نیلیت، بلے دل منا سبزیں ترانگاں گیجیت۔ او جانی مان دلا دار۔ یقیناً منی دل ءِ اقبال 360 و 60 ترا ماپاں، 300 تی بڈا و 300 ہم بڈا بھی باز ہیں، بلے سبزل سامگی یقیناً لیجنڈ ہے، آئی توار باز جوان انت و دلاں تاہیر بخشائیت و گوشداروکارا مجبور کن کہ منا گوش بدار۔ و ہمے رنگ و ہمے دابا در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ گوشتنی کہ منی دیما انت۔ در نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتیں کہ ٹیلیفون مرچی شر بوتا جاوید۔ جی، مرچی ٹیلیفون کہ شر بوتا، گڑا شریں گپے، ما ٹیلیفون ہم ہوار گیجیں، بلے یک ٹیلیفونی اسٹے ٹیون انت، آودا یکے اینگو نو جاوید یک مائیکے آن بکن، تاکہ ٹیلیفون ہم گپ و تران بکنیں۔ و در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتیں کہ مردم وتی شریں لسان ءِ سوبا، بزاں وتی آواز ءِ سوبا، وتی زبان ءِ سوبا، ہما مردمانی جاہ و منصبا رسیتیں کہ شپاں آ عبادت کننت و روچگ دارنت۔ جی، السلام علیکم۔ جی، شما ٹیلیفون ڈراپ بوت، بلے یک ٹیلیفونے ادا مئے گوما اسٹے ٹیون انت، بزاں پلے پشت ءَ چارنی کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، انور بلوچ ہیرونک ءَ گپاں چہ۔ جی، جی، انور جان، وش اتکے دیوان ءِ توکا۔ مرچی ما ردیانی سرا گپ جنگا ایں، تو بگوش کہ تو وتی زند ءَ چونیں ردی یے کتا، اگر ردی تو کتا، آئی ءِ سرا تو دل تپرکہ بوتگے۔ جی، سر، اگاں ما بچاراں ہمے زانتکاراں گوشتا کہ انسان ہما غلطیانی مطلب دوتک ایں، جی، جی۔ یا کہ بت ایں۔ جی، غلطی انسان ءِ دستا وڑ وڑیں بی، بلے یک غلطی ءَ گوشاں ما دانستہ، یک غیر دانستہ، یکے تو جان بوجھ کرے یک غلطی کنے تو زانے کہ اے چیز غلط ایں، اے غلطی ءَ چہ ودی میں مردمان جانی و مالی تاوان رسی، بالکل۔ بلے تو انگا کنے۔ و پاکیں رب ءِ کرا اے وڑیں غلطی مطلب معافی نیست ایں، ہما غلطی کہ تو غیر دانستہ یا کہ جان بوجھ کر نہ کنے یا چپ نزانتکاری تئی دستا بی آئی ءِ معافی ہستیں۔ باید ایں جی، جی۔ یک چیزے کہ تو زانے غلط ایں، ایشی وجہ چہ دنیا ءَ جانی مالی نقصان رسی، پر باید ایں غلطی جی۔ وتار بہ بچار، اے غلطی بہ مکن۔ بالکل، بالکل۔ یا غلطی کہ اگر ردی ءَ بیتیں، غیر دانستہ صورت ءَ بیتیں، آئی ءَ را انگت معافی ہستیں، بلے یکے کہ دانستہ صورت ءَ بیتیں، معافی ہچ رنگ ءَ نیست۔ جی، ما جہد کنیں کہ مرچی شمئے ٹیلیفون ءَ پی ٹی سی ایل نمبر ءَ ہوار بگیجیں۔ مئے پی ٹی سی ایل نمبر ایں 0852414370 سرا کہ انو اے دمانا رنگ کہ ات، گڑا ما سرپد بوتوں کہ شر ایں۔ ما وتی گلیں گوشداروکانا بگوشیں، گڑا ما سوئچ اپ بیں۔ کجا؟ ما وتی پی ٹی سی ایل نمبر ءَ اعلان کنیں کہ آئی سرا شما مئے گوما ہمراہداری کت کنیں۔ مئے نمبر انت باز ارزان، 0852414370 سرا۔ جی، انور جان، وشدل باتے کہ اتکے دیوان ءِ توکا، اگاں سلام دیگ لوٹے تو دات کت کنے، فرمائش ءَ ترا مرچی ما موقع بدییں نا۔ جی، منی نمبر زی بوتا، فرمائش ءَ ہر کس کہ منی آواز ءَ گوش دگا، کاپر چیر نشتا، درستان من دیما چم بڑے بارے سلام برسی۔ جی، جی، تئی سلام شتو سر بوتاں، لک منت وار آہگے گوما ہمراہداری۔ سلامت باتے، مہربانی۔ وشدل باتے، وشدل باتے۔ مئے گوما ہمراہداری کنگا ات انور ایرونک ءَ چہ۔ انور جان، شمئے لک منت واراں کہ شما اتکائے دیوان ءَ بہر زورے۔ او مئے گلیں گوشداروکاں ما اے حال ءَ دیگ لوٹیں کہ مئے ٹیلیفون نمبر انت 0852414370 سرا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو ہماہیں وعدہ کتا کہ ٹیلیفون شر نہ بیتیں، ما رنگ نہ کنیں، ہاں؟ جی ہو سر۔ جی، جی، نازش وش اتکے دیوانا۔ وش نہ وعدہ سر، جوڑ وش، طبیعت وش، کار جوڑ وش۔ الحمدللہ، بلے یکے مرچی دراج بریں پیغام تئی رادت تئی نام سرا، اگر تو منا موقع دیے، ما پیغام ہوار گیجیں تاکہ تو پر آئیے پسہ وتی بدیے، چے گوشے؟ جی ہو سر۔ جی، مئے گلیں گوشداروکے آ پیغام کلوہ راہی کنت، شما مسکین گوشی وش اتکے، حال کن باریں مردم جوڑ و وش اتاں، منی قلمی دوست وش و جوڑا، و دو روچیں مراگشا دلگوشاں و تئی و تو کسے یک جارے پرینتا کہ ہفتگی دو روچا دگہ جارچینے مراگش کنت، بزاں شہزاد احمد۔ و اے باز وشیں حالے شما مارا داتا، بلے شمئے حیالا اے نیمگا گور کنگ لوٹاں کہ چیزے وہدا چہ پیش ہم یک جارے پرینگ بوت، یک جارے جنگ بوت کہ گوہار نازش سے شنبے روچا مراگش کنت و لہتیں وہدا گوہارا مراگش و کت، بلے پدا تتک و گار بوت، بلے مرچاں بے بلا ہنچو گار انت کہ گندگ نہ بیت، دنزے ہم گندگ نہ باں۔ و ما لوٹاں کہ دوبر وتی دیوانا آ برجاہ بداریتیں و دومی، بلاہیں پیغامے بلے آ گوں من نہ رویں۔ تو ایشی ءَ چے پسہ کنے؟ منتوار، شمع شاکری کہ آئی مارا یاد کتا و مارا شے دعوت داتا۔ جی، جی۔ انشاءاللہ، دست بتی فارغ بنتی، جاورال شر بنتی، گڑا انشاءاللہ من آیاں مراگش کناں، پرچہ کہ، جی۔ انسان ہما دست بیتی سبب چی کہ اسی، مراگش ہاتک نہ کن، مراگش، جی، جی۔ اسی کت نہ کنتی۔ جی۔ ضرور گندگ بی، گندگ بی، دیم پہ دیم نندگ بی۔ بلے، بلے۔ نازش مارا باز وشی بی کہ تو وتی دزگٹیانی سبب ءَ نیاہگ ءَ، گڑا ایشی واسطہ ریڈیو تربت ءَ میار پر نیست ایں۔ اور ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مرچی ما یک بنگپ و سرحالے ہم آورتا، ردیانی سرحال، ردیانی دوتک گوشگ بیتیں تئی بنی آدم۔ اور تو بگوش کہ تو ردی ءَ را چاگرد ءِ تہا چون گندے اور گیشتر ردی کسانیں گوگائیں زہگ کناں یا نوجوان و نودربرش کناں یا پیرینی کناں یا کیش کناں؟ بچار چاگرد توکا، انسان کہ ودی بوتا، آ نہ ضرور یک ردی کنتی، چاہے آ پیر بہ بی یا کہ نوجوان، جی۔ بہ بی یا کہ کسانیں گوگائیں زہگ بہ با۔ جی، جی۔ اللہ پاک گوشی کہ من فرشتہانی دستا کسی ردی بوت نہ کن، بلکہ انسان دستا کسی ردی بوت کن۔ انسان ہمائیں کہ آئی دستا یک ردی بہ بی، چہ ہمیں ردی چی کسی انسان سبق بسکیتی۔ جی، جی۔ نو ہرچ کارے کہ انسان بندات کنگ لوٹی، آئی بندات ءَ چہ کسی یک ردی بہ بی، گڑا آ کار کہ ہستیں، دیمترا آ سرجم بیتی۔ اگاں ما سائنسدانانی نیمگ ءَ چمشانکے بدیاں، سائنسدان کہ یک کارے بنگیج کناں، پیسرا آیانی گوما ردی بیتی، گڑا ہمے ردی ءَ چہ کسی آ آ سک انت دیمترا کہ ہستیں، اور وتی زند ءِ تہا ہمے کار ءِ تہا کہ ہستیں سوبمند بنت۔ نوں باز مردم کہ ہستیں ردی کنت، بلے ردیاں نہ مارنت، یکے را کہ ہستیں دور دیت و آ ردیاں کہ ہستیں ردی نہ سمجھنت۔ گڑا اے وڑیں مردم زند ءِ توکا کہ ہستیں ناکام بی و ناسوب بیت۔ زند ءِ تہا وتی ردی کنے و وتی ردیاں چی بہ ہستیں کہ آ سبق بہ سکے، گڑا زند تی ہستیں آ سوبمند بیت۔ بلے مرچیگی دور ءَ ما وتی ردیاں کہ ہستیں ردی نہ ماراں، ما وتی کاراں کہ ہستیں دیمترا بنگیج کناں۔ و معافی بھی ہم کہ ہستیں نہ لوٹاں، دومی مردم کہ اگر ردی غلطی بی، تو معافی ہم نہ لوٹاں، پرچہ کہ ما معافی ءَ را کہ ہستیں یک بلائیں گناہ سمجھاں، پہ وتا یک کم شرف سمجھاں۔ بلے ردی کہ کنے، گڑا معافی بلوٹ، پرچہ کہ معافی، نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتا کہ یک مردمے کہ آ ردی کن، ضرور، ضرور معافی بلوٹی، اللہ پاک کہ ہستیں، بندہ کہ معاف کنت، گڑا اللہ پاک گوشی کہ من ترا ہم معاف کنی۔ جی، جی، بالکل، باز جوانیں گپ اتاں و باز ساڑاہی گپ اتاں۔ فی الحال مین آف the match تو، ما چاراں کہ کئے تئی مین آف the match ءَ بارت، بلے باز جوانیں گپ تو جت، مارا باز وشی بوت۔ نازش آہگے گوں ما ہمراہ۔ ہر کس وتی مارشت لیکہاں درشان کن۔ ضرور نہیں کہ درستانی گپ شر بہ، ضرور نہیں کہ درستانی گپ خراب بہ۔ جی، جی، بالکل۔ ہر کس وتی لیکہاں درشان کنتے۔ جی، جی، لک منت وار آہگے گوں ما ہمراہ داری کنگے، گوں ما جوڑگے، وتی وتی چاگردے حالداری بکاں، وشدل باتے، بلوچی باتے۔ سلامت باتے، کل راج سلام۔ جی، جی۔ اللہ حافظ۔ گوں ما ہمراہ داری کنگا ات بانکیں سنگینیں گوہار نازش۔ دگہ یک ٹیلیفونے گوں ما جوڑگ لوٹی، چارنے کے چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ نہ، نہ، چو گڑا دگہ ڈولے نا، ریڈیو ءِ تو آواز ءَ فل کنے، آواز ریفلیکٹ بی، پدا ٹوٹ ٹوٹ جاں، پلالم پلالم کاں، نو انچو مردم سرپد بی کہ کوچی پیدا کہ نو تو چی گوشے بارے؟ سر، تو وتی غلطی ءِ بارے گپا ئے۔ جی، جی، کئے چہ کجا چی پیسرا بگو تو گپا ئے؟ من لطیف چہ کولواہ مرستان۔ اچھا، کولواہ مرستان لطیف۔ کولواہ مرستان گڑا مئے آواز شر صاف و سلہی پیداگیں؟ ہاں سر، برابر ایں، وشیں۔ بچا آواز ار مگو وشیں، بگو آواز صاف و سلہی پیداگیں۔ ورگ وش بی، گد وش نہ بی، بلکہ پروگرام وش نہ۔ جی، جی۔ جی۔ شما مرستان۔ ہاں، شما مرستان چہ آشال ءَ چنچو دور ایں؟ آشال ءَ ہمے دیما تقریباً 40 کلومیٹر بی۔ اچھا، 40 کلومیٹر دگہ فاصلہ ءِ سرا۔ ہمے رنگا کولواہ گڑا چنچو دور ایں؟ کولواہ ہمے سر ہوشاپ ءَ بگر کولواہ تا آواران سرا۔ اچھا، لہتے کولواہ مئے کرا ہمکار آں، ہزانے نا۔ بارے سر، کیو کے؟ یکے وا محمد رمضان ایں و یکے وا لال جان ایں۔ سر، یکے ڈنڈار والا ایں، ما زانی سر کی۔ دوئیں ڈنڈار۔ دوئیں ڈنڈار۔ شمئے ڈنڈار ءَ اودا کہ استیں، پیرو حسین نامیں ازمکارے استیں، گشندہ استیں، آئی ءَ را زانے؟ اناں سر، ایشی نہ زانے۔ ایشی ءَ نہ زانے۔ جوپاگ ءِ وہد ءَ یقیناً، انو گلہانی چے بوتا؟ او اے گلہانی وہد ءَ کہ رونگ ءِ ٹیم ءَ یک وزبتے گوشاں۔ یک آہانی کسے ہما ورناہانا چے کناں کہ بیا ہے مرچی رونے، ایشی ءَ زانے اناں؟ رون ءَ سر زاناں، بلے وقتی چیزا چو ما سرپد نیاں، تو نیاں نہ زاناں نے۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ بچہ بلوچی ءَ وہ چے ہبر کناں؟ شما علاقہ ءِ توکا چے ہبر انگتا زندگیں، وشات زندگیں؟ ہاں، سر، وش زندگی۔ منا سوج بدے، برے چے ہبر اگہ ما شما علاقہ اتکاں، گڑا ما چون چے ہبر بکنیں؟ ایشی مہربانی، تو سلامتی ہے رے۔ ہاں۔ اچھا۔ چلو ٹھیک ہے، من ترا جوڑے کریں۔ مہربانی کن۔ سلامتی ہے رے، تو ہلکا۔ الحمدللہ، شکر ہے۔ ہمے وڑ گوشاں؟ ہاں، ہمے وڑ گوشاں سر۔ اچھا، پر دیما روان باں۔ دیما روان باں۔ ٹھیک ہے، ما ردیانی سر گپ جنگ ءَ۔ مئے مرستان ءِ گوشداروک، مارا باز وشی بیت کہ نام ءَ یک رندے پدا مارا بگوش گوں۔ عبداللطیف، مرستان ءَ۔ جی، جی۔ پیدا چکے فون کتا، میسج کتا، بلے زیادہ فون نہ کتا۔ بلے، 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 ٹھیک ہے۔ عبداللطیف مرستان کولواہ ءِ نندوک، ما باز وشی بوت و ما وشحال بوتیں کہ تئی ٹیلیفون لگتا، ولی گشتا گوں ما گپ و تران بوت و تو منا فیڈ بیک داتاں کہ ریڈیو ءِ توار صاف و سلہی ءَ کولواہ مرستان ءَ پیداگیں اور شریں وڑے ءَ پیداگیں۔ تو ردیانی بابت ءَ مئے ٹاپک ءِ بارہ ءَ، مئے سرحال و بنگپ ءِ بارہ ءَ چی گوشگ لوٹ ئے؟ سر، ردی انسان ءِ یک حوصلہ ئے نہ، ردی بس بی، ما وت یک ردی کتا، آ ٹیم ءَ وانگ ءَ بوتگاں، چو وانگ یل داتا، مئے دستا بھی ردی بوتا۔ جی، جی، ٹھیک ہیں، ٹھیک ہیں۔ شمئے دستا ردی بوتا، نہ ونتا، وانگ یلہ کتا، چیچو ونتا؟ ما سر یک بری یلہ کتا، نہ ونتا، پدا وانگ شروع کتا، تربت ءَ اتکگوں، نہ ونت، نہ نوہے کلاس پاس کتا، پدا شتگ کولواہ، بلے انگت تئی عمر کسان انت، تئی آواز چہ من انچو سما بی کہ تو انگت ونت کت کنے، بلے بوان۔ ما ونت کت سر، سرے ما ساری ءَ پساں بوتگاں، کولواہ ءَ پس بوتگاں، نوں ما ونت وانگ ءَ بوتگاں، یل داتا۔ پدا وانگ شروع کتا، نوں تقریباً نوائے مئے عمر کسانے اور بی بی 10 سال 15۔ جی، جی، بالکل۔ ہرچی پہ زانگ ءَ، زانگ پہ وانگ ءَ اور وانگ و زانگ بنی آدم ءِ سہمی چم ءَ۔ لک منت وار عبداللطیف آہگ ءَ گوں ما ہمراہ داری کنگ ءَ، دیوان ءِ تہا بہر زورگ ءَ۔ سلامت باتے پل بلوچ، سلام۔ جی، وشدل باتے، وشدل باتے۔ تئی مرچی فرمائشی ما پیلا کنیں کہ تو اولی گشتے اتکے کہ فرمائشی بکن۔ منی سر فرمائش ہمدرد ساٹولی ءِ نوکیں سونگے۔ گڑا نوکیں نیست، مئے کرا ایشیں کہ دامگ نیستاں، بزاں ما انٹرنیٹ موکو دامگ کہ نہ بنتیں، گڑا ما کمکے قاصر بیں، بلکن ما معافی۔ وتی دل فرمائش سر، اچھی تو پلے کنے مارا وش بی۔ آہاں، ما جاوید نوکیں پربندے، وشیں پربندے، خیر جان باکری ءِ ابا، ابا والا ہستیں۔ ہستیں، ما چلائینتا، دو گشتانہ چلائینتا، شر چلائینتا، شریں پربندے، نیو سونگانی توکا ایں فولڈرے، ما جہد کنیں کہ ہما پربندا پٹ و پول بکنیں، بلے تنا وہد تک یک ٹیلیفونی گوں ما جڑگ لوٹی پلے پشتا۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ مرچی تقریباً لین نہیں دے کرا۔ لین سر، لوگ آئے گے تو کہاں ہیں؟ اچھا، انو ہستیں دمانا؟ انو ہستیں۔ انو ہستیں گوشدارگ ءَ۔ جی، مرچی مئے پی ٹی سی ایل نمبر بحال بوتا، و سر و رنگی ات، بلے ما لائٹ سرا نہ کتگ، رنگ سرا من رنگ کے محسوس بو، گڑا ما ہما نمبر ءَ اعلان کو، مہلوک ءَ سوئچ اپ کو، تو ہما نمبر آتکا۔ جی، وہ نمبر ما ٹرائی کو، سے چار نمبر ہو۔ نہ بو۔ بلے، ٹھیک ہے۔ آصف مراد چا پیدارکا، پیدارکا منی یارا مرچی سک گرم ہے، ہاں؟ اچھا، ٹھیک ہے۔ گڑا گرم ءِ دوا چی ہیں؟ گرما مردم چون بکن؟ بوپسی، وابا بداں، اگاں نہ، سارتیں سائگے بنندی یا در بیتیں بتری؟ واک بکن، بلکہ چربی لئی۔ جی۔ جی، جی، ٹھیک۔ بالکل۔ جی، جی، ما ہر وہد ءَ سرحال بنگپ ایر کتگاں، مات ءِ سرا ایر کتا، گوہار ءِ سرا ایر کتا، زالبول ءِ سرا ایر کتا، پت ءِ بابت ءَ ما سرحال ایر نہ کتا۔ چار دانک پہ پت ءِ بارہ ءَ تو گوشت کت کنے؟ جی، جی، ماتا چی گار، پتا چی وار۔ باز جوانیں گپ اتنت۔ اے آصف مراد آہگی گوں ما ہمراہداری کنگے، پتے بابت یک شریں پربندے شمئے کلانی گوشانی ندر انت، خاص کر جنید نور ناما ندر انت، جاوید صالح ناما ندر انت، پذیر کریم ندوزی ناما ندر انت، و مئے کلیں گوشداروکانی ناما ندر انت، و بانکیں سنگینیں گوہار نازش ناما ہم ندر انت۔ باز وشیں، جوانیں پربندے، خیر جان باکری ءِ توار ءَ یقیناً شما اشکت۔ وہد ءُ پاس ءَ وتی گڈی سیمسر ءَ سر بوگی انت۔ دیوان شنگ ءُ تالان انت۔ برمش چہ ریڈیو تربت ءَ چی مروچی بزاں منی اے دیوان، اے ہفتگ ءِ دو روچ ءَ کہ ما انچو گوشگ ءَ آں جار پرینتگ ءَ شہزاد احمد بلوچ کیت انت۔ مئے نوکیں جارچینے یقیناً شما آئی ءَ ہم گوشدار ئے، آئی ءَ چی ہم وشنود بئے۔ آ ہم شریں شریں ٹاپک کاری، شریں شریں بنگپ ءُ سرحال کاری ءُ شما آئی ءَ را اشکت کن ئے۔ اور ما وتی گلیں گوشداروکاں یک رندے پدا گوشیں کہ نمبر ما کتگ ءَ سوئچ 0852 تربت ءِ کوڈ انت، مئے لینڈ لائن نمبر ءِ 0852 ءُ 414370 ءِ سرا شما گوں ما نزیکی کت کن ئے۔ بلے حق ءَ حق بکن ءُ راستیں ءُ حقیں ہبر ءَ، حقیں ہبر بلوچ ءِ جلوہ انت۔ پہ حق ءُ راستیں گپ ءَ کسی ریاہ ءُ روح کنگ مہ بیتیں۔ البت سکیانی ساہتاں گوں براتاں ہم کوپگ ببو ءُ پرائی ءَ بلکنا سکی برداشت بکن، لٹ بور، بلے نا راستیں ہبر ءَ پہ، بزاں پہ برات ءَ بور۔ ءُ پمیشکا بلوچ ءَ گوشتگ کہ حق ءَ پہ حق، حق ءَ پہ حق خدا بکن او لٹا پہ براتا بر۔ بزاں لٹا پہ براتا بر، گپا پہ حق بکن۔ جی، شو ٹیلیفون مارا پکاراں 082414370 سرا مئے گما ہمراہداری کنگا انت۔ یک ٹیلیفونی چارنے کہ چہ کجا چی۔ اوہو، لائن شمے ڈراپ بوت۔ پدا جہد کنے، مارا گما ہمراہداری کنگے واسطہ، شمارا کسانکیں جنجالے کشگی انت، جنجال انت وتی نرم و نازرکیں لنککاں۔ من ٹیلیفون نمبر 08524143770 سرا ما انگریزی گوشاں، let the finger do the walking۔ جی، السلام علیکم۔ جی، جنید جان، تئی نام ءَ ما یک سوتے و ندر کو، ترا دوست بو؟ جی، او باز منتوار کہ نام پروگرام تو ہوار بوتو۔ جی، جی۔ اور جی، سر، باز وشیں سرحال تو کتا اور زیبائیں ڈولداریں۔ اور غلطی سر انسان دستا بھی باز انسان ہستیں کہ یا غلطی کنتے ہیں، وتی غلطی نہ ماریتے، نہ منتے۔ ٹھیک ہے۔ باز انسان ہستیں کہ وتی غلطی ماریتے، جانتے کہ ما یہ غلطی کتا۔ جی، جی۔ اور باز انسان ہستیں کہ وتی غلطی کن یا مردم شی یار تو یہ غلطی کتا، شی نہ من غلطی کتا، وتی غلطی منوک نہیں۔ اور یہ مردم اکثر دیما نہ روتے ہیں، پشت کپیتے ہیں۔ بلے۔ ہما مردم وتی غلطی منی ماری، گڑا ہما مردم زندگی وتی دیما روت۔ پر ہمیشی کہ ما وتی زندگی ءَ غلطی ردی کناں۔ جی، جی۔ ما وتی غلطی ءَ بہ مناں اور بگوشاں کہ ما اے غلطی کتگ۔ باز انسان ہستیں کہ سر، انچیں غلطی کنتیں کہ آئی ءِ زندگی پچھتاوا کیتیں، بلے آئی دستا بھی ہچ نہ بیتیں۔ اور ما وتی زندگی ءِ توکا بازیں غلطی کناں، اے وڑیں غلطی مہ کناں کہ ما زندگی، دومی زندگی سرا مئے غلطی ءِ واسطہ اثر۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ جنید نور، باز وشی بوت۔ تو بگوش کہ تو زندگی توکا کجام غلطی کتا کہ تو آ غلطی انگت تک ترا تکانسر کنگا ہیں، ترا پریشان کنگا ہیں، ترا واب نیلی اور ترا جہ سرینیت؟ سر، انا ہوش نہ بلے من اے وڑیں غلطی نہ کتا، اما انشاءاللہ ہر چوکا ہمے کوشش کہ من غلطی مہ کنی۔ جی، جی۔ ہر چوک غلطی مہ کنی، پرچا غلطی کنگا بلکہ مردم یا مردم پریشان بیتیں۔ منی غلطی بلے یا مردم پریشان بیتیں۔ جی، جی، ٹھیک۔ جی، باز منتوار، باز منتوار، لک منتوار کہ تو اتکے دیوان توکا بہر زرت، سلام ہم دات کت کنے دیوان تہا۔ جی، لائن شما ڈراپ بوت، 08524143770 سرا۔ انگت تک ما شما ٹیلیفون آوار گیجگے جہدا کنے، یک ٹیلیفون ادا جوڑے تا چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، شما اورماڑا عیسیٰ مراد۔ اچھا، اورماڑا ہمیں توار صاف ہیں؟ جی، جی، آواز صاف ہے۔ آہا۔ صاف ہے، کلیا پیدا کی۔ آہا، گڑا اورماڑا انو کجا ماہیگے موسم ہے کہ ما بیائیں؟ دو روچ منی چھٹیاں۔ نو، وقت مدگ ءِ موسم آئے گا نا، تو ما کدی کائے بارے، تو انتظار ہوں۔ ایشی مدگ ءَ وراں، مدگ ما نہ وریں، چی جھینگا وریں۔ ہاں، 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 جھینگا گوشی، گوشی نا۔ ہاں، ہاں، گندے یکی جھینگا تو کہ ٹائیگر ہیں، یکی ارا جاراز گوشن، چی گوشنتے؟ جیرا، جیرا۔ ہاں، جیرا، جیرا۔ ٹائیگر یکی جہیرا، جہیرا۔ جہیرا، جہیرا، جہیرا کسے پتہ ما گوشاں بریانی ءَ پورا کشتگی اندے۔ آ کہ کشی بلے ما آئی ءَ ما وریں نا۔ آہو۔ تو بگوش عیسیٰ مراد، چی گوشگ لوٹے ردیانی سرا؟ ردی باز، باز خرابیں چیزے ہوتا، مردم ردی ءَ وتی ءَ بیماراں، ہرچ مردم انسان دستا ردی ہی نا۔ انسان وتی ردی ءَ بیماری، پدا معافی ءَ بلوٹی، پدا گناہ مردم آ انسان شریں انسانے جوڑ۔ جی، جی۔ ما ترا دگہ یک جستے کنگ لوٹیں۔ اے تیاب دپی مردم گوشاں ہمبا۔ اے ہمبا چی یے؟ ہمبا ءِ بارہ تو مارا گوشت کنے؟ تیاب دپی مئے علاقہ ءَ گوشی ہمبا، بزاں تیور گوشی ہمبا۔ گوشی، یا اللہ، ہمے وڑے چیزے گوشاں، کوکار کناں۔ ہما لانچا یا دارا کٹی ءَ کشاں۔ او، او، یہ ہمبا جن، یہ ہوتا کہ یکدار در بھی درا لوڑا زور بھی کنا نا۔ اچھا، زور یکی بھی بیتیں، پمیشکا ہمبا جننتے۔ شما گڑا یہ وڑ کتا، یہ چی گوشاں؟ بارے کم کے ہمبا ہی مارا وش کناں، تاکہ میں تب وش نہ بے۔ جی، جی۔ مطلب جواب دیں۔ ما وت نظاری بلے پارٹی بجیتے گڑا ما لوڑا گرا زور کنتے نا۔ چو گڑا بچار نبی تو ہما جوابی ہے نا، سوت و پربندا خیر جان گوشی جوابی ہے تو گوشے تنہا میں وڑا۔ چلو ٹھیک ہے۔ نہ، نہ، ٹھیک ہے، دیمترا کائے، دیمترا فون کر۔ جی ہاں، دیمتر اگہ تو مارا فون کت، گڑا تو گڑا امبا یاد بکن، مارا امبا ہوش بکن۔ 5 منٹ جاوید گوشی ہستا، من لوٹیں پہلی چتو چے۔ جاوید 6 منٹ ہستا، یک ٹیلیفونی انگت 1 منٹ یا مہدی ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر۔ جی، جی، جلدی بگوش جگر کئے چک کجا چی؟ فراز محمد شوتگیر ہمراہ داری کنگا۔ جی، جی، فراز جان، تئی بارہ ہم گپ بوتا، مئے لسنر گوشیں کہ تو دیوان نہ کنگا ئے مرچاں۔ جی سر، بالکل، ما دو جگہ دیوان کتا، بلے بہت ہی اچھا بھی ما دیوان کت نہ کناں، ما ترا گوش داراں، ترا چہ متاثر آں۔ نہ، اے شمئے مہراں کہ شما مئے دلبڈی ءَ کنے اور مارا مئے واسطہ ساڑاہی لفظ گوشے، اے پما کسے وش بہتی ہے۔ سلامت بات سر، باز جوانیں گپ ءُ تران کنگ ءَ ریڈیو سرا۔ جی سر، البتہ من چو گوشاں کہ قرآن ءِ توکا اللہ پاک وت گوشگانے کہ خلق الانسان ضعیفا، بزاں کہ اللہ پاک ءَ انسان کمزور پیدا کتا۔ ٹھیک ہے۔ ایک انسان ءِ توکا ردی کنگے، ہر انسان ءِ توکا ردی کنگے مادہ موجود ہے۔ ہر انسان ءِ دستا ردی بوت کن۔ ٹھیک ہے۔ بلے سوبمند ءُ کامران ہما مردم بیت کہ وتی ردیاں ماریت اور ردی سرا پدا عدالت بی اور وتی ردیاں چی پدا پہلی لوٹی، گڑا اے وڑیں مردم سوبمند بی اور وتی منزلا سر بیت۔ بالکل، بالکل۔ باز جوانیں گپے ات، باز جوانیں گپے ات۔ فراز جان، لک منتوار کہ جوانیں گپے تو گوشت و دیوان ءِ توکا بہر زرت۔ گڈی ٹیلیفون ءَ شمئے نوں ما ٹیلیفون ہوار نہ گیجیں۔ کائیں تچک ءُ تچک شمئے کلوہانی نیمگا۔ آر گل دشتی دیوان ءَ دوستدارگ و گوشدارگ ءَ، جوڑی ہم کنگ ءَ، بالکل ما جوڑ وشیں۔ گپڑے سلام گیگ انت مہر جان مہر، آنی سری کلگی، گراناز کلگی، روزینہ سردشتی و مہرا بانک، ملک جان، مہر جان، نصیبہ کلانچی و قمر بدل یعقوب داد، فرمائشی نور خان بیزنجو ءِ توارا، پر من میر عمر میر ءِ اے چاڑیں دل کہ منی موجیا ہوار کپی۔ جی، رفیق لاچار، اللہ ترا لاچار مکنا، شاد باتے، آباد باتے۔ آر جے قدیر واحد، کمبر بدل، حافظ ساجد، پری کلگ والا و رخسار دشتی ءَ را گپڑے سلام۔ تئی سلام تئی برات و تئی گوہارانا سر بوتا۔ ہمے رنگا، ہاں، بجلی شتاں، جی ہو، بجلی شتاں، بلے پدا اتکگاں۔ انور جان تو جستا ہے، اڑے یار، چونیں شیرکنیں دانک وانگا ات، بجلیاں وتی دیم سیاہ کو۔ جی، تئی میسج ات، من نزاناں تئی نام نہ لکھتے۔ وش کوشیں پروما چی مارا یاد کنگا ہیں خدا رحم کریم۔ سلام دیگا ہیں، وعلیکم السلام، گوشیں کہ وش و جوڑ باتے۔ تئی سنگت دوست درہا وش و جوڑاں، بالکل منی سنگت دوست درہا جوڑ وشاں۔ وش و وشحال باتے گوں بلوچ چاگردا، بلوچ راجا۔ برمش مراگش وشیں وڑیا سمبھینتگ۔ تو گوشے کہ آؤ جی، آ انسان اے نہ انت کہ ردی نہ کنت، بلکنا انسان ردی کنت، بلے وتی ردیانا گیپتیں گوں۔ بالکل باز جوانیں گپ اتاں۔ ہمے رنگا مئے گوں ما ہمراہداری کنگا ہیں بسوت سر دور ماڑا چی یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، بہترین واحد، یقین واحد، سلام پولیں لالا، او چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابر ہیں۔ ہمے رنگا مارا یاد کنگے مانگ وانی، السلام علیکم، گوشیں پولیں برات، وش باتے، مدام شات باتے، ردی و مردمے دستا بیتیں، بلے مردم پہ ہوش و زانت بایدیں کہ ردی مکنتے۔ نوں بس منی میسج ترا سر نہ باں۔ تو ویسے سر بوت نہ بس۔ بسر سر ٹور ماڑا چی جاوید جان الہی تئی لک منتوار۔ ہمے رنگا کوچو کلانچ چی نصیب اللہ تئی ہم لک منتوار۔ شاہ فیصل ءِ پیغام وانے چی گوشے جاوید۔ 3 منٹ ہستیں۔ شاہ فیصل نوشتہ کن گوالکوپ ءَ چی گوشی کہ ہمک جیڑگ پہ جیڑگ ءَ و ہما وہد ءَ مہتل بیتیں، وہدے کہ مردم کم و باز وتی بارہ ءَ گیشتر بہ جیڑیتیں۔ وتی بارہ ءَ جیڑگ شر انت، بلے دومی ءِ بارہ ءَ کم و بی نہ جیڑگ سکیں ہرابیں گپے۔ باز جوانیں گپے، باز جوانیں دانک اتاں، باز جوانیں مارشت اتاں۔ تئی لک منتوار۔ و دیوان ءِ گڈی بہر ءَ ما ہمے گپ ءَ گوشیں کہ انسان ردیانی دوتک و گوشگ بیتیں، بلے ردیاں پہ زانت مکن، بلکنا ہر ہما کارا بکن کہ آئی ءَ تئی دل وش بہ بیتیں، گڑا آ یقیناً ردی نہ بیتیں۔ بالفرض محال یکے مدد و کمک کنگ و یکے راہی ءَ اوشتاتا پیری مردے، آئی ءَ را برگ، ترا موٹل و گاڑی یے گونے۔ اگاں یکے را تئی ہمساہگ ءَ را کسے نادراہیں، ترا گاڑی و موٹل استیں، آئی ءَ را اسپتال ءَ سر کن۔